Salam mes chéris, j'espère que راكم ملاح. Alors bon, j'étais عند مامايا et donc je me suis dit دوك كنت قاعدة هكذا نقرا vos messages et vos نقرا vos commentaires aussi. En fait j'ai constaté qu'il y a beaucoup de filles là elles me demandent des conseils. كاين des filles les elles sont désespérées, كاين بنات اللي داروا حاجات وما نجحوا لهمش و donc vraiment انا j'ai décidé ندير لكم هاد لي ستوري juste pour نطلع لكم المورال ونحكي لكم une petite partie. bon مانيش حابه نحكي فريمون بديتاي باسكو هاد الحكايه جازت عندها شحال et donc mais juste نحكي لكم هكا حاجات على l'expérience ديالي و j'espère vraiment que حتعاونكم que vous baissez pas les bras. اذا حنحكي لكم c'est juste باش vous ne baissez pas les bras وتقعدوا toujours تقاوموا و vous faites votre وديروا البوسيبل ديالكم باش تحققوا واش راكم حابين. ميم ولا تفشلوا عاودوا نوضوا على رجليكم وحققوا واش راهو في بالكم ولا واش راهو في قلبكم. دونك نحكي لكم انا en fait pour je pense كاين بزاف bon كاين اللي يعرفوني depuis le début mes débuts donc ça fait 2 ans هكذاك en principe على بالهم mais j'en suis sûre que la plupart فيكم ما على بالهم. Donc Anna Noream Collection, c'est pas ma première marque, on va dire. Avant, j'avais créé une marque avec une certaine personne et avec la marque, je pense, تعرفوها. Donc, et franchement, on s'est vraiment investi avec le truc. Donc, نهضر على روحي, Anna, je me suis vraiment investie. C'est-à-dire, j'ai donné tout ce que j'avais, tout ce que, كامل l'énergie ديالي, كلش حطيت كلش. Pour réaliser un rêve, c'était un rêve de 2 filles. Et puis, c'est-à-dire Anna ou la personne écoute معها. Et par la suite, يعني حقيقة on a avancé et لحقنا الانستاد ما كناش كامل نتصوروا بلي رايحين نلحقوا له en si peu de temps malgré que خدمنا vraiment on avait franchement ما عندي ما نقول لكم surtout de bon نهضر على روحي toujours نعدنوا ليا franchement je me suis donné à fond. Je faisais des livraisons في رمضان à 8h du matin donc هذين يعني شافيت لها je me déplaçais je cherchais كنت ملي خرجت الصباح ما نوليش حتى العشيه هملت قرايتي un certain moment et je me suis trop investie بعد الحمد لله à la fin ça a abouti où on a ouvert والحمدلله on a ouvert un magasin et tout et après ما تفاهمناش واش نقول لكم كي ما تفاهمناش en fait الاسم n'était pas عليا était على l'autre personne et donc c'est tout à fait انا je me suis retirée ماشي حنقول علاش ماشي حنقول كيفاش والمهم نخليها هكذاك برك. et ben vous savez que quand je me suis retirée عاودت وليت من نقطه الصفر. شوفوا alors que كامل واش بديت c'était un petit début ما كنت نعرف والو ما كنت نعرف ني وشنو قماش ني وين نشري قماش ني والو tout ça j'ai appris toute seule انا وهذيك لا بيرسون يعني طورنا روحتنا بروحتنا. En gros, on était les toutes premières à ce que ندخلوا في هذا le domaine هذايا. Et puis je vais vous dire les genre après ma صرا un truc genre c'est bon كل وحده يعني انا j'ai décidé à ce que نجبد. Et franchement je نقول لكم كي تكونوا vous avez investi بزاف حاجات ماشي غير دراهم راني نهضر كلش وقتكم صحتكم راحتكم تخمامكم شغل ومن بعد ذيك تلقاو روحتكم وليتو نقطة الصفر فريمون شغل ما عندكم والو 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 والو. هذاك النهار جو ما بيش كيفاش حنفهمكم مي j'ai perdu j'ai en gros شغل بين دقيقة ودقيقة j'ai perdu espoir ومن بعد ذيك عاودت شغل واحد ضربني بكف je me suis dit non je suis en gros si j'ai commencé في هذا le domaine c'est que je suis faite pour ça. خسرت وقت خسرت دراهم خسرت بزاف حاجات ما يروحوليش هكذا. et ben j'ai repris mon courage à 2 mains ورحت وعاودت لي بروسيدور من دار وجديد من l'enregistrement تاع لا مارك من لا كرياسيون تاع لا مارك. après كاين
Après, qu'il y a des gens, ils sont venus dire ah ouais, anti telle et telle et telle personne, alors que toujours j'aime pas dire et je m'enlève نحكي parce que je me dis, je m'en fous pas mal de ce que les gens peuvent dire. صح c'est que عاودت وقفت على رجليا وعاودت من نقطة صفر بالك فريمون حاجة قليلة تاع دراهم فريمون قليلة وعاودت وقفت على رجليا وعاودت كريي اون مارك ديالي انا اللي ما كنت شريكه مع حتى واحد فيها وعاود طلعتها وحدي باسكو ما عاوني حتى واحد ابار مروان اللي شغل كون جو دي سادير مروان ماشي شريك سي ان غرو سي البروبريتير تاع et je عاود طلعتها vraiment وحدي et je suis vraiment fière de moi au début je pensais pas que ça allait marcher كنت داخله في حيط كي تعاودوا تولوا من نقطه الصفر وما على بالكمش وتكونوا لحقتوا لان سارتان نيفو ومن بعد تعاودوا تولوا هكا لتحت وتعاودوا طلعوا روحتكم. Je vais pas vous dire بلي c'est facile mais كي نعاود نتفكر بلي j'ai réussi والحمد لله ما تقدرش تيماجينيو à quel point faut juste ديروا كونفيونس في روحتكم وتقولوا بلي انا نقدر ندير هذيك العفسه. طيحوا ونوضوا جست بار دي جورني ما عنديش دورو جو فو جور كو ما عندي دورو عندي غير حق ليسونس قسما نروح لهذيك البلاصه ونعاود نولي وهكاك جاي في مون بوسيبل. الحمد لله كون جو بلي شغل لوفرتور تاع المغازان سيتي شنو نقول لكم لا كرياسيون تاع لا مارك سيتي en décembre. Décembre j'ai lancé la collection Lula et bon la création de la marque c'était bien avant parce que nous la collection de Lula اللي خرجت c'était décembre وحطيتها en ligne en بعد عاود حليت حانوت où c'était le mois d'avril. Voilà, c'était le mois d'avril. Je me rappelle le 22 avril, on a ouvert notre premier magasin في Berkhadem Norem. Et نهار l'ouverture, j'ai pleuré parce que ça m'a كاين بزاف بنات يسقسوني كي يشوفوا لا فيديو يقولوا لي علاش بكيتي بس سيتي هذيك الحرقه تاع عاود وليت من زيرو شغل عاود وليت لزيرو ابري عاود طلعت وديفيسيلمون مي لحقت ça m'a trop fait plaisir ما تقدروش تيماجينيو à quel point. et par la suite خلاص c'était صح juste après par des périodes وين تزوجت وهذاك لو مارياج نيتي با يعني لا دات فيكسيناها 5 mois برك قبل العرس وحاجه ما كانت واجده دونك كنت نجري جي ديليسي شويه ابري مي ا شاك فوا شغل ندوز بار دي بيريود هكا ونعاودو نطلعو انكور فوالا نعاودو نطلعو انكور بلوس ومن بعد جا المغازان تاع وهران وبعد انا شي طومبي انسانت وما كنت عبالي وما كنت موجدت لها وكونترير جافي بلان دو بروجي كيف سما يعني j'étais angoissée désespérée قلت كيفاش راح ندير و سي تالمون كو سيتي با اون غروساس اللي كنت نستنى فيها تما ايماجينيو تزوجت منها شهر ابخي ما جيت نرفد روحي نعاود نريغلي اموري اي تو اب j'apprends بلي جيتي انسانت اي بي شغل جيتي شامبولي ما عرفت وين نصد ما عرفت واش ندير ما عرفت اي دونك جي انكور ديليسي اي بي اون بعد هذيك عاودت ومن بعد الحمد لله سيتي جون ان كومبا ومن بعد سي بون الحمد لله on a ouvert notre deuxième magasin في وهران ومن بعد dernièrement notre troisième boutique اللي حلينا شحال نقول لكم ان شاء الله فتح سي بون تحلت لا بوتيك في ومازال ان شاء الله الخير القدام ومازال ماشي غير كاين بلان دو دومين تاني تم جايين ان شاء الله ربي يقدرني ويقدر كل واحد فيكم ان شاء الله ربي يحقق لكم كامل واش راكم حابين كامل سون اكسيبسيون. واذا حكيت لكم هاد الحكايه باش ديروا كونفيونس في روحكم اذا vous êtes désespéré ولا non prenez votre courage à deux mains في هاد الحياه il faut prendre des risques برك il faut تقراو لهم حساب à l'avance و allez-y réalisez vos rêves ou de préférence ما تحكوهمش parce que الناس ils vont juste vous dire بلي لا c'est pas possible لا انتي وين رحتي بتخمامك هذا وراكي حاسبه روحك انتيا. انا on m'a dit déjà ça واللي قالوها لي la toute première fois c'était des membres de ma famille c'était mon papa et ma maman اللي ما امنوش اصلا. la seule personne اللي امنت بيا c'était bien مروان. et puis par la suite كي بداو يشوفوا ce que ça a donné
جاو ليا وقالوا لي فرانشمون تو تير شابو يعني on savait pas بلي صح لي يعني بلي tu vas réussir ou ils étaient très contents pour moi ou voilà en fait je vous demande de faire la même chose اذا نتوما راكم مامنين اذا نتوما راكم مامنين بقدراتكم بواش راكم قادرين ديروا كم بروجي بواش راكم ميم اذا بحاجه صغيره نقولوا بمئة ألف بالك حاجه اليزي وسي نتوما تحققوا هذيك الحاجه sans l'aide de personne هكذا c'est plus important parce que c'est bien تكون معاونا c'est bien يكون لا تاع دوت بيرسون اي تو كي هذيك الحاجه تحققوها نتوما وتكونوا درتو بوسيبل عندها طعم واحد اخر كامل دونك اليزي